جی ٹریکٹر نا میلہ، ہر طرف اساں کی ٹریکٹر ہی ٹریکٹر نظر ایسی ہے۔ جیہڑے کڈی رہے جی سونا، اور ٹریکٹر نال ٹریکٹر جوڑی تے جائی رہی ہے۔ اور اساں چیک کراساں کہ سونا نکلنا کسا ہے جی۔ اساں چیک کرا سونا نکلنا کسا ہے جی، سوہا نکلنا یا اوہا نکلنا۔ یا اللہ خیر، اللہ خیر۔ پاپے نا پورا ہی تھلا کھائی اڑیا ہے۔ اوئے ہوئے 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 ہوئے۔ اساں اپروں ڈھلے آں، نیچے آئے آں۔ اگے ڈیم نی جانب جائی رہے آں۔ سنتا ہے کہ اتھا کوئی ٹریکٹر کھلا ہوئی گیا، سدھیاں کری رہے جی۔ ایسا ایسا نیچے آئی رہیا ہن بکلین نے ذریعے۔ اچھا، یہ ریت کڈنا چھوڑسو یا ہور؟ کڈساں، کڈساں۔ کڈسو۔ انشاءاللہ راتی 11 بجے کم کرساں۔ ٹریکٹر کھلے ہوئے ہونے، اللہ نہ کرے کچھ ہوئی بھی جائے بندے کی، تاں فیر اتھا سونا نکلنا رہسی یا بند ہوئی جاسی؟ اتھا نہیں رکنے۔ پاپا ہور آخنے جی، اتھا جے کوئی مرضی آئی جائے، ٹریکٹر وچ ہی لگا جائے، بندہ اپر لگا جائے، ریت کڈنا نہیں رکنی۔ راشد شبیر۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو اور اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت فیر حاضر ہاں جی اک نویں ویڈیو کنی تے۔ اس ویلے میں موجود ہاں جی روڈے پر۔ اے روڈ کیہڑی ہے؟ اے اساں اپر پچھانو ہے، مارکی بنی رہیا جی۔ اور اے مارکی بنی رہیا جی چوڑا موڑ وچ۔ اس موڑ وچوں نیچے اساں ڈھلی تے آئے ہاں کنڈور روڈے وچ۔ تے اس ویلے اساں موجود ہاں جی کراسے وچ۔ تے کراس کیہڑا ہے جی؟ بن رجگان۔ سو تساں پتہ لگی گیا ہوسی کہ اج اساں کدھر جائی رہے ہاں جی۔ جی بالکل، اج اساں جائی رہے ہاں جی بن رجگان۔ اے روڈ جانی ہے کنڈور، تے اے روڈ جانی ہے جی بن رجگان۔ ہر قسم کی بڑی گاڑیاں، لوڈ، ڈمپر، ٹرک وغیرہ کا اس روڈ پر گزرنا سختی سے منع ہے۔ ہم ٹریکٹر ٹرالی باڈی کے اندر تک ریت کریش لوڈ کر سکتے ہیں۔ یہ اج کل نکلی رہیا سونا، تے اے سونا جا نکلی رہیا جی، اے جگہ جگہ سوں نکلی رہیا، بلتھی سوں وی نکلی رہیا، انکر سوں وی نکلی رہیا، چھترو سوں وی نکلی رہیا، اور اس تو بعد بن رجگان وی نکلی رہیا۔ تے انہاں بندے کڈھی گئے سن ریت کڈنے واسطے، تے اج اساں جلے ہاں اتھے ڈیمے وچ سونا کڈنے واسطے اور بن رجگان آلیاں نی مدد کرنے واسطے۔ روڈا پر پے نا تے اساں آئی گئے ہاں جی اس ویلے کنڈور۔ تے بن جائی رہے ساں، راستے اچ اساں کی نظر آئیاں ٹرالیاں، پاپے لگے ہوئے اتھے بتر لائی رہے۔ اے تساں تکو جی، اگے ریت چوں پانی تھوڑا بگنا تے اپروں اے بتر وی لائی رہے، اور ریت وی بھارو کری رہے، تاکہ ٹرالی پر۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ السلام علیکم۔ السلام۔ کدوں گڈی نیلا پارے پاسوں؟ اے ساڑے علاقے چوں۔ نہ، میں پارے پاسوں گئے تو ساڑے تو کوئی کھلدی نہیں۔ ریتو کی ٹھنڈیاں کری رہے ہو؟ نہ، نہ، ٹھنڈیاں نہیں، کہ لوکاں نے اکھیاں ہی پینی نے پھر۔ لوکاں نے اکھیاں پینی؟ ہاں۔ ترپال کیاں نہیں پیا سا؟ ترپال ہن بس آنا اگے ہن پیا۔ بس ہویا۔ ہاں، ہاں۔ اتھا بن نہیں بن ہونا۔ ادھر بن ڈلی جانی ریت ساری۔ پر سکی گئی سی ہے۔ ہاں۔ اٹھنی سی ہے، پھر اپر سوپا ہی ہے۔ پانی ماریا پر ہن ترپال بس آ۔ بس آ۔ اے کم سا چنگا کیتا ہے۔ باقی لوکاں نے اکھاں تے بائی آئے ہونا۔ ہن اگے جنگل ہے تو اتھا اساں جانوراں نے کھائی نہ پے۔ کدھر جاسو؟ بازار وچ۔ کہڑے بازارے؟ امب۔ امب جاسو؟ تو دیہاڑی نے پھر دو پھیرے لگنے ہوسن سنے۔ دو، دو۔ اساں سٹاک اپ لانے۔ چکڑ چ بہوں ہے۔ مزہ ہی اتھا اچھنا ہے۔ او نیلی ریت لگنے، میلی لگی انہیں وی ساری۔ اتھا ٹائر نہیں گھسنے۔ ہاں۔ اے بچت ہے۔ بن نی جانب ساڑا سفر جاری ہے، راستے ہی موجود ہاں۔ راستہ انتہائی خراب ہے، موٹر سائیکل کھلایا سا، او تک نیچے ریتو کول، کیونکہ اس تو اگے ساڑے کول موٹر سائیکل نہیں چلنا ہے۔ یہ جی تلکن ہویا ہے، سواری ڈبل ہویا ہے، تو اتھا موٹر سائیکل چلی سکنا۔ سوچو ہی نہ کہ موٹر سائیکل چلسی ہے۔ تے اگے اساں سفر کرنا ہویا نا، تاں موٹر سائیکل راستے ہی کھلائی تے جاؤ ہے۔ اے اساں بن رجگان اس جگہ پہنچی آئے ہاں جتھا لگا ہے جی ٹریکٹراں نا میلہ۔ ہر طرف اساں کی ٹریکٹر ہی ٹریکٹر نظر ایسی ہے۔ جیہڑے کڈی رہے جی سونا۔ اور اساں چیک کراساں کہ سونا نکلنا کسا ہے جی۔ سوہا نکلنا ہے یا اوہا نکلنا ہے۔ اگر اساں پوچھنا ہے نا سونا کسا نکلنا ہے، او انہاں بھاپے ہوراں سو جی پوچھو ہے کہ سونا نکلنا کس طرح ہے۔ اساں چیک کرو جی، سونا نکلنا کس طرح ہے، سوہا نکلنا یا اوہا نکلنا۔ اے بھاپے ہوراں جی پوچھو ہے کہ سونا نکلنا کس طرح ہے۔ اس جگہ ٹرالیاں پھنسی گئیاں۔ اچھا، ایک ٹائر سا پھری یا ٹریکٹر نہیں اوپر چلی گیا۔ اللہ خیر، اللہ خیر۔ پاپے نا پورا ہی تھلا کھائی اڑیا ہے۔ اوئے ہوئے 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 ہوئے۔ بہت ہی مشکل کام ہے جی، بہت ہی مشکل۔ گیا، پر ٹریکٹر اپر نہیں چڑھی رہیا۔ مشکل ہی ہے جی۔ چڑھی جاسی، حالات تو لگنے کہ چڑھسی ہے۔ مشکل ہی لگنا پیا سنگی۔ اوئے ہوئے ہوئے۔ چاڑھی کھڑیا بابے جی۔ بڑا کمال ہوئی گیا۔ اصل ٹریکٹر اتھا قصور بنیا، ٹریکٹر اتنا فل سی ہے، اتنا فل سی ہے، اتھا پاپا ہور وی کیا کرنا ہے۔ ٹھیک ہے، جان دیس۔ ٹریکٹراں نی بہار آئی ہے، ٹریکٹراں نا میلہ لگا ہوا۔ ہر طرف اساں کی ٹریکٹر ہی ٹریکٹر نظر ایسی ہے۔ جیہڑے منگلا ڈیم وچ کھڑی ہے جی سونا۔ سونا کڈنے جلے ہو؟ اچھا، رجے نو کڈی دا ہے۔ اتھا نہ صرف یہ ٹریکٹر ہے، او نیچا ڈیم ہے، چیک کرو، توڑو توڑ ٹریکٹراں آلیاں لیناں لگیاں ہوئیاں، اس جانب بھی، اس جانب بھی۔ سونا کڈنا سا ٹریکٹر جو آیا ہونا تقریباً، او آیا ہوا جی سونے کول کال۔ اے پاپا بھائی سونا کڈی دا جلے جی۔ ٹریکٹر نال کوئی ساتھ نہیں دے رہیا۔ سونا کڈنا کوئی آسان کم نہیں ہے۔ ایسا پاپے ہوں جی پچھو ہے کہ سونا نکلنا کس ہے، سوہا نکلنا یا اوہا نکلنا ہے۔ پھر پاپے ہوراں نی ٹرالی پچھے ہوئی گئی ہے۔ اپنا لوڈ اتنا جتا ہوا ہے۔ اگے روڈ خراب ہے، تلکن چوک اتھا ہوئی ہوئی ہے، تو پاپے ہوراں میں نا ترے ٹرالیاں بھریاں ہوئیاں۔ تو ٹریکٹر پھر پھسسی ہے نا اتھا۔ تو باقی جیہڑے پاپے آئے نا، او نیچے خشکا لائی رہے، تاکہ پاپے نے ٹائر خشک ہون۔ اے ٹریکٹر ٹرالی اپر چڑھا ہے۔ تو باقی عوام کی موقع لگا۔ تو باہر ہن سائیڈ چینج کری تے اچھن گئے جی۔ اللہ ہے، اللہ ہے، چڑھی گیا۔ واہ جی واہ، ذرا کمال ہوئی گیا جی۔ پاپے ہور ٹریکٹر چاڑھی کھڑے ہیں۔ اور اگے تساں تکو ہے، کوئی تک پاپا ہور کھڑنے سی جی۔ پچھوں ہور پاپے بھی لگے تھے جی۔ ایسا چیک کرو جی، سونا کسا نکلنا ہے۔ ایک ٹریکٹر جانا، دوسرا اچھا۔ بھائی چیک کرا کہ سونا نکلا کسا ہے۔ ایسا چیک کرا، سونا نکلا کسا ہے جی، سوہا نکلا یا اوہا نکلا۔ ایسا پاپے ہوراں کول پچھو ہے کہ سونا نکلنا کسا ہے۔ اے توڑو توڑ ٹریکٹر چایا جانا پیا۔ اللہ ہے، اللہ ہے۔ اوئے ہوئے ہوئے۔ پورا زور لانا پیا اپنا بھی اور ٹریکٹر میں، پھر جائی دا اے سونا نکلا۔ تو ویسے نکلا کونی ہے۔ اوئے ہوئے ہوئے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اللہ ہے، اللہ ہے۔ توڑ چڑھی جائے، چنگی گل ہی ہے۔ پر حالات خراب ہی لگنے پے۔ اے تاں چڑھی گیا۔ اور پاپے پچھوں اچھنے جانے تے لین بنی جانی ہے۔ اس سائیڈ ساروں لوڈ ٹرالیاں جائی رہیاں، پرلی سائیڈ ساروں خالی ٹرالیاں آئی رہیاں۔ اساں اپروں ڈھلے آں، نیچے آئے آں، اگے ڈیم نی جانب جائی رہے آں۔ سنتا ہے کہ اتھے کوئی ٹریکٹر کھلا ہوئی گیا، پھر پتہ چلسی ہے کہ کیا صورت حال ہے۔ اتھوں اساں ڈھلی تے نیچے آئے آں، تے نیچے اساں صورت حال چیک کری گھنوں۔ بہت ہی زیادہ صورت حال خراب ہے۔ تلکن چوک اتھا بنتی ہوئی ہے، پورا فل سیدھا ہوئی گیا جی ٹریکٹر۔ بندہ بچی گیا نا؟ کیونکہ نیچے ریت، ریت اسی ہے، ٹرالی ذرا جسا زور ماریا نا تو ٹریکٹر کو کھلا ہوئی گیا، سیدھیاں کری رہے جی۔ ایسا ایسا نیچے ہی رہیا ہن بکلین نے ذریعے۔ تو یہ فائنلی سیدھا ہو گیا جی ٹریکٹر۔ اے ترٹی گئی گیس۔ ٹوٹا گیا، ٹوٹا گیا۔ یہ پاپا سن اپر چڑھے ہوئے۔ پاپا ہی سن اپر۔ بچی گئے نا، لگی تو نہیں نا؟ اے کتھا نے؟ ریپر نے؟ نیو ٹاؤن۔ ٹھیک۔ چلو، ایک چنگا ہوئی گیا، بچی گئے۔ اگے پچھے جا حادثہ ہویا سی انکڑا بھی، او بھی بند ہویا سی۔ اچھا۔ اے چلو چنگا ہوئی گیا جی۔ کہ پاپے ہوراں نی بچت ہوئی گئی ہے۔ کیونکہ اگے بھی اجے حادثے ہوئی چکے۔ اس وجہ سے میں آخنا کہ ریت کڈنا جڑا ہے نا، او سوکھا کم نہیں ہے۔ او بہت ہی اوکھا کم ہے۔ اوکھا کم ہے نا۔ سونا تو ہے یار، پر اپر جانے جیاں لو ہی جانی ہے۔ پھر اساں رکنا تاں نہیں سی نا، پھر اساں کرنا ہی سی ہے۔ چلو، اے کہ بچت ہوئی گئی ہے، چنگا ہوئی گیا۔ ہن اے ٹرالی تے ظاہر ہے بکلیناں نہیں نکلسی نا باہر۔ اچھا، ریت کڈنا چھوڑسو یا ہور اے کرسو؟ انشاءاللہ راتی 11 بجے کم کرساں۔ پھر بھی رکنا تو کونی، میں ہی پایا نا۔ اہلے پاپا سن جی جڑے اپر سن۔ اے کہ چلو بچت ہوئی گیا۔ پاپا ٹریکٹر جتنا مرضی ہے کھلے تھا، ہن جے کچھ مرضی ہے واسطے ہویا۔ سونا تو اساں کڈنا ہے، سونا کڈنا اساں چھوڑنا کونی ہے۔ اے لینا ٹریکٹراں اساں چیک کری کتنیاں زیادہ اتھا لگیاں ہوئیاں۔ اے جڑیاں ساریاں آئیاں نا، او سونا کڈنے واسطے ہی آئیاں۔ سونا کڈی دے جاسن ہے۔ سائیں نا جانیاں کونیاں۔ اللہ پاک نا جتنا شکر ادا کیتا جا، او گھٹ ہے۔ سونے تے نکلنے رہے سن، پر زندگی کئی واری لبنی ہے، بار بار نہیں ملنی ہے۔ اللہ پاک نا جتنا شکر ادا کیتا جانا، او گھٹ ہے کہ بہت بڑا حادثہ ہونے سوں بچت ہوئی گئی ہے۔ پاپا ہور میں نا اپنیاں جرسیاں پڑنے سنبھالی رہے کہ اگے راتی سردی ہوسی ہے، پھر مڑساں آ۔ ہن ٹرالی کی خالی کری رہے، کیونکہ ٹرالی نا جو سسٹم ہے سی نا جیک والا، او ٹٹی گیا۔ ٹریکٹر اگے اساں کی سیدھا کرنیاں دسیا سی ہے۔ ہن انہاں ٹرالی خالی کیتی ہے ریتو نال، تے ہن ٹرالی کی اگے پیچھے کرسن ہے۔ ظاہر ہے اتھا اس نے اندر نیچے ریت پئی ہوئی ہے، جسی اگے پیچھے کرسن ہے۔ اے ہن ٹرالی اندر چلی گئی سی ہے، تے اسی ہن بائی رہے چین۔ مڑی تے ٹریکٹر اس نال بنسن تے پھر اے ٹرالی چلی جاسی ہے اپر۔ اے ٹرالی تساں چیک کرو ہے، کسے نکلی رہی ہے ریتو وچوں، ڈیم وچوں، چیناں نے ذریعے نکلی رہی ہے۔ چین اگر ترٹی نہ گیا تے۔ اے اوہ ٹرالی ہے جس نال ٹریکٹر کھلا ہویا سی، ٹریکٹر تو ادھر ہے، ٹرالی ادھر ہے۔ اے لے او پاپا سن جنہاں ٹریکٹر کھلا ہویا۔ استاد جی بچی گئے ہو؟ اے لے پاپا سن جنہاں ٹریکٹر کھلا ہویا جی۔ پاپا تو خوش باش ہے، مڑی ٹرالی بنن گئے۔ ٹرالی تو ویسے ٹٹی گئی ہے۔ ہن حالت تک نہیں ہے کہ ہن مڑی دا بجا ہے۔ مڑی ٹرالی بنن گئی چیناں نے ذریعے ٹریکٹر نال۔ ٹرالی کڈی ہے۔ ٹرالی ہن جیری اگے۔ تے مشین او دا پار جی لگی ہے۔ تے ایک مشین اے دا ریت کٹھی کری رہیا، اے ریت جسا کٹھی کری رہی سی نا۔ تے پھر باقی ٹرالیاں اس نے اے جڑیاں کھلتیاں ہوئیاں، ریت بھری نا، تے واپس اپر چلیاں جاسن۔ منگلا ڈیم نے ایریا وچ میلہ ٹریکٹراں نا کہ کتنے زیادہ ٹریکٹر اتھا آئے ہوئے جی۔ توڑو توڑ او پہ تک اساں کی ٹریکٹر ہی ٹریکٹر نظر اچھی ہے۔ ہر طرف، ادھر بھی تے ادھر بھی۔ کیا حال ہے؟ سر ٹھیک ہے؟ سونا کڈنے سے آئے ہو؟ ہاں، سونا ہی بس۔ یہ کشمیر وچ سونا ہی کڈنے پے جناب۔ کتنا سونا کڈی رہے ہو؟ یہ تقریباً، ہن تو پھیرے کوئی نہیں لگنے، پہلے ہے سن 15، 18، اس طرح پھیرے لگنے سن۔ روزہ نے؟ روزہ نے۔ کہڑی جگہ سوں؟ اتھوں مثلاً اپر ٹاٹا جی۔ روز اتنے لائی کنے سو؟ تو ہن کیاں نہیں لگنے؟ ہن پانچ چھ پھیرے رہے، اتنا رش زیادہ ہے، دعا پانی آئی جانا، اس وجہ سے جناب رستہ خراب ہو جانا۔ اگوں پچھوں بھی ریت نکلی رہی نا؟ ہاں، اندر نکلی ہے، بلتی نکلی ہے۔ تو پھر بھی رش ہے؟ ہاں، ادھر بھی سب بڑا ہے۔ اس ایریا زیادہ ڈڈیال ہے نا؟ زیادہ ہے، بن بھی زیادہ رش۔ تے رستہ صحیح ہے، گڈیاں چڑھی سکدیاں نے۔ دعا ایک مشیناں ترے لگیاں، کم جلدی جلدی ہو۔ سونا کڈنا سوکھا کم ہے یا اوکھا کم ہے؟ یارا، یہ ایک حساب پر تو اوکھا ہی ہے۔ ہن سویرے 2 بجے اچھنے دیہاڑی، راتی 1 بجے، 12 جی کم کرنے، پھر لگے جانے، پھر اس تو بعد پانی اچھنا۔ تو سینے کہڑا لو دیہاڑی؟ سینے دیہاڑی 2 بجے تک صحیح دیہاڑی۔ تو کتنے دیہاڑے ہوئی گئے تساں کی سونا کڈ رہے ہو؟ اساں تقریباً 10 تو 12، 13 دن ہوئے۔ تو اتنے دیہاڑے ٹریکٹر کتنے کھلے کری رہے ہو؟ یارا، کوئی چھ ست کھلے ہوئی گئے۔ تو سارے بچی جانا رہیا؟ بچی گیا، بچت ہوئی۔ ہاں، ٹریکٹر کھلے ہوئے ہونے، اللہ نہ کرے کچھ ہوئی بھی جائے بندے کی، تو پھر اتھا سونا نکلنا رہسی یا نہ، نہ، بند ہو جاسی؟ اتھا نہیں رکنے۔ اتھا نہیں رکنے، پھر صحیح ہے، پھر لگے رہو۔ یہ نہیں رکنے۔ پاپا ہور آخنے جی، اتھا جے کوئی مرضی آئی جائے، ٹریکٹر وچ ہی لگا جائے، بندہ اپر لگا جائے، ریت کڈنا نہیں رکنی، او چلنی ہی رہسی ہے جی۔ تے اج وی حادثہ ہونے ہونے بچیا ہے۔ انہاں پاپے ہوراں نی قسمت چنگی سی ہے کہ او بچی گئے۔ تے ٹریکٹر کھلا ہویا نا، تے اسے حالات دسنے کوسن کہ پاپا ہور بچے ہوسن۔ تے اسے کول گئے پتہ چلیا واقعی پاپا ہور بچی گئے جی۔ اگر اساں کی چیک کرا کہ کتنے زیادہ ٹریکٹر آئی رہے سونا کڈنے واسطے۔ ٹریکٹراں نی اتھے لائناں لگیاں ہوئیاں جی سونا کڈنے واسطے۔ اے عوام آئی رہی ہے نہ صرف ڈڈیال سوں، سوائی سوں، میرپور سوں، اسلام گڑھ سوں، بلکہ کوٹلی سوں عوام اتھے آئی رہی ہے جی سونا کڈنے واسطے۔ اے توڑو توڑ تساں چیک کرو، ٹریکٹراں نیاں لائناں ہی لائناں لگیاں ہوئیاں۔ اے جیڑی عوام جائی رہی نا، او ٹریکٹراں نال ٹریکٹر جوڑی تے جائی رہی ہے، وچ گیپ وی تساں کی نظر نہ آئی رہیا ہوسی ہے، اتنے زیادہ اتھے ٹریکٹر ہے جی۔ روزانہ اتھوں جیہڑا ٹریکٹر لوڈ ہونا نا، او تقریباً 1000 نے کول کال ہونا ہے۔ اتھا ٹریکٹر کیا، ٹریکٹراں نے بچے وی آئے سونا کڈنے واسطے۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اور سناؤ، کہڑی جا سوں؟ کہڑی جا سوں؟ کھارے سوں۔ اتنے بڑے دوروں آئے ہو۔ تو باقی ٹریکٹر آندے، تساں ٹریکٹراں بچہ کنی آئے ہو؟ ریت کڈسی؟ کتنی ٹرالیاں کڈی رہیا؟ اچھا، تو ہن ادھر آئے ہو؟ اگے پھیرے لائے نے ادھروں؟ میں نا سو پھیرا، میں لوڈ اپر ہویا ہوا تکاں چڑھنا کون چڑھنا۔ پر اس لیے یہ لو ہوئی جاسی۔ پاپا ہن جائی رہے نیچے سونا کڈنے واسطے۔ اساں چیک کرنے آں کہ واقعی پاپا ہور واپس اچھنے سونا کڈی تے یا نہیں اچھنے، یا راہ چ ہی رہنے۔ تو باقی تساں ارد گرد کافی تکنے ہوسو عوام بیٹھی ہوئی ہے۔ اے ساری عوام تماشا تکنے لئی بیٹھی ہوئی ہے، میلہ تکنے لئی بیٹھی ہوئی ہے۔ اور اے عوام بڑے دوروں آئی ہے جی، اے میلہ تکنے واسطے۔ نیچے سوں اساں نکلی تاں اپر آئے آں جی۔ بہت بڑی ٹیکسی، جتھا لوکاں ٹرالیاں وچ ریت کھڑی ہے، اتھا عوام ٹیکسیاں پر وی کھڑی رہی ہے جی ریت۔ اے تروڑے تساں بھرے ہوئے چیک کرنے ہوسو۔ اے سارے ریتو نال بھرے ہوئے۔ اے سارے اس پر لوڈ ہوسن اور اس ٹیکسی پر رکھے جاسن۔ پھر اگے میرج چ کھڑے جاسن ہے جی۔ راستے اس طرح موجود ہاں۔ اے راستے تساں صورت حال چیک کری کنو، راستہ کیسا ہے۔ اور پاپے اتھوں کسا گزری تے جانے، اور اساں اتھا موٹر سائیکل رہ گیاں کھلے تے گئے ساں، اس وجہ سے کھلے تے گئے ساں کہ راستہ بہت ہی خراب سی ہے۔ تو باقی اج تساں ویڈیو تکی، اور اس ویڈیو تساں تکیا ہوسی ہے کہ ریت کسا کڈنے، ریت کڈنا جیہڑا کم ہے نا، او بہت ہی مشکل ہے، اوکھا کم ہے۔ جانی پر کھڑنا پینا ہے، تو پھر جائی تے اے سونا، اے ریت نکلنی ہے، تو ویسے نکلنی کونی ہے۔ اج تساں تکیا ہوسی ہے کہ ٹریکٹر فل کھلا ہوئی گیا، تو پاپے ہوراں نی جان جانیاں جانیاں رہی ہے، اور ٹرالی وی ٹٹی گیا، او نہ چین شین بائی تا اپر آندی ہے۔ تو باقی اج نی ویڈیو دوران اگر کسا قسم نی غلطی کوتاہی ہوئی گیا تو معاف کرے۔ بہت جلد تساں نی خدمت اک نویں ویڈیو حاضر ہوساں، تب تک دیسو اجازت، فی امان اللہ۔